نشی کل نقل سکاری کدغل شکل منی قتلے نوبی گورے داس پک نواز شریف تھا پاکستان عمران خان پی ٹی آئی پی ٹی آئی سواب پختنا خیبر پختنخوا کدا گمان کے دو کدا پختان با خدا کو تک بدماشی پرچو پوالو ٹکولو او پچا پوبا پختان مات کو خدا پختان دی سب ایکارا خلق دی یار یار پلیز واوری خانے خدا روک جنو کیسو کی بندی کڑے دے اڑوں بے کے وے وے گڑے دا خر سکڑے دا واوری یو کال کے شوکت خانم تھا دے عمران خان پا اپیل باندھے ہر کال سیارہ سپک خلق ہے لکھو خاموش سی واوری نو ارب روپئی ہر کال شوکت خانم تا دے خان پا اپیل باندے چند ملاوی جی نوچے کم سڑی یو اسپتال تا نو ارب روپئی خلق ورکئی آبا دا گڑی غلی آو چچا دے توشا خانے نا بلٹ پروف مرسڈی دو نا اخیشتی دی ڈائمنڈ اخیشتی دی چاچے سلویخ پا کالا پاکستان شکا وہ لے دے او کم سڑے دا غل دا غسی واو رے اغل دیرا وستا کیسونا دے ورطا جاڑو کڑل لگ سڑی تو اب لگ خاموش یو میٹ سلویخ کالے پاکستان دا خزانے شکا اے وکڑا لس ارب ڈالر آئے پا بیرونی ملکی خیدی تارا وستو دا مستند غل چیز بیدر تا حاکم جوڑا اما دا غا سڑے دے چچیرے جیل تا ٹھنگا ندکڑے اور وقت ڈیل کڑے دے یا لکا تا سنے گلی شکن ہے چرتے جیل تا ٹھنگا ندکڑے چرتے سخت تا ٹھنگا ندکڑے خوچے کم دلاور نر سڑے اگوے ما جیل قبول دے اگوے چما عدالتونا کہ مقدمات قبول دی ما ہلو اب ذرا کچھ باتیں اردو میں تاکہ پورے پاکستان کو پہنچے آسے سمجھ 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 سمجھ
آواز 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 در دی آواز در دی جیسے جیسے بڑھ رہا انصاف کا کارواں جنون سے بھرپور ہر ایک نوجوان ہو جیسے جیسے بڑھ رہا انصاف کا کارواں جنون سے بھرپور ہر ایک نوجوان حق کی پہچان کے لیے بڑھتے چلو ہاں اس طوفان کے لیے بڑھ